السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل نیو سرائیکی۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، مہربانی کر کے ساݙا چینل سبسکرائب کر گھنو۔ تے اڄ دی کرݨے مزیدار ویڈیو، جیڑھے چینل تے نویں ہن بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے ماشاءاللہ ٹائم ہے تقریباً تھیندا پئے 8 دا۔ تے صبح صبح the time ہے، ٹھنڈا ٹھنڈا ٹائم ہے، تے کم شم کریندی ودی ہاں۔ میں کہیا چلو آپدے ویورز نال گپ شپ کر گھناں۔ تے اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ پرانا کھڑے، فیضو نال تہاکوں ملوینی آں۔ السلام علیکم وزیر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش راضی ہے، تکڑے ہے؟ میݙے حال اے ہن، نہ کوئی ݙیہاڑی تے کھڑے دے۔ ہݨ جیڑھا 100 ݙو ݙے کے تے مال دی لوک کرویندا کھڑے میں کنے۔ کہ میں لوکاں دا مال دا ہݨ کوئی بھاݨا میل تے جو کر، تے ݙیکھ لڳالے نال سکی ودا۔ اطاعت نہ پاسا کو ݙے۔ انہاں دے تے پالنے کہیں تاں میں۔ ٻیلی ایں ہے، سݙیندن، پیسے ݙیندن، اوکوں کم کرویندن۔ جیویں کہ ہک مزدوری تے بندہ ویندے، ایویں مزدوری تے۔ او ڳیا اودے کھوسہ ملݨ تے انہاں کوں مال تے شال کوں ٹوکا سٹیسی تے اوڑے ول آسی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ میں گھر دا کم کافی سارا پئے تھیا، میں او کرینی آں گھر دا کم، برتن وغیرہ پئن، ٻہاریاں پئن۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ ہاں، سارے آ ڳئے بس۔ اچھا، خیر، ٻال شور نہ آوے۔ اوپن تھئی ڳئی ہے۔ جھاڑو وغیرہ اساں لا گھدے۔ میݙے پاس اتھوں سارا جھاڑو صاف نہیں کیتی سے، ساݙی ویڈیو دے نال جڑے رہو، ٻال شال کھیݙدے ودے۔ ٻیا کم تاں سارا تھی ڳئے۔ تے ہݨ اساں جیڑھا نا برتن دھونے پئے، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ برتن دھوندی ٻیٹھی ہاں میں، برتن دھو گھناں، اپݨے ویورز نال ملوینی آں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ برتن وغیرہ اساں دھو گھدن، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے فیضو آئے ٻیٹھن، اٹا گھن آئن تے میں ہݨ جیڑھا نا روٹی پکینی آں، دوپہر the time تھیندا پئے 11:30 دا، تے میں روٹی پکا ݙیواں۔ اے کوئی بکھ لڳی پئی ہے، لڳی پئی ہے بکھ؟ ہاں، بکھ لڳی پئی ہے، میں ہاں جگہ پہ لڳ جاندی۔ تے ولا کئی چٹنی شٹنی کٹیساں، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے تساں ݙیہدے ہوسو ہک دوپٹے نال ودی رہنی آں میں۔ کیا کروں ول، گزارا کرݨا پوندے گھر وچ، اوکھ سوکھ نبھاوݨی پوندی ہے۔ تے ساݙی اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ آٹا میں ملیندی پئی آں تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ آٹا میں مل گھدے، ہݨ تنور وچ ٻل گھتیساں، ساݙی ویڈیو دے نال رہوائے۔ تے ہک تہاکوں ٻی ڳالھ ݙسینی آں، اے ایݙو نال جیڑھی زمین ݙیہدے پئے وے ایݙو، انہیں آکھیا گند جیڑھا نا ایݙے نہ ونڄے تہاݙا۔ تے ول اساں اتھاں کٹھا کر کے اتھاں بھا لا ݙتی ہے، تاکہ انہاں دا ہیٹھا خراب نہ تھیوے۔ نور فاطمہ دے پچھوں بھڄدے۔ ٻچے کوں ݙیکھ بھڄدا پچھوں۔ ہلاک تھی ڳیا تہاݙا، ہلاک۔ کݙے ڳئے؟ ہݨ کݙے ڳئے؟ ڈوگرے دے پچھوں۔ ویلا تھی ڳیا تہاݙا۔ نور فاطمہ۔ بس ہݨ ایکوں ڈھک ݙے۔ ایکوں ڈھک ݙے، مر ویسی یا کاں چا ویسی ایکوں۔ میں ہݨ ٻل گھتی کھڑی ہاں، دھواں وی اے اکھیاں چ ویندا پئے۔ بس اے جیڑھا ول ٻل گھتیج ویسی، ول میں روٹی پکیساں، ساݙی ویڈیو دے نال جڑیا رہو۔ ساݙا تنور ٻل ڳیا، ہݨ اساں روٹی پکیندے پئے ہیں۔ ٻال روندے کھڑن۔ سدھا پکڑ کیمرہ، سدھا پکڑ۔ سدھا۔ تے اگر ساݙی ویڈیو پسند آئی ہوسی تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ میں کھانا نہ کھایا۔